السلام علیکم، مبارکاں مبارکاں، کیا حال ہے؟ خیریت ہے؟ امید کرینا یکے ویور ٹھیک ٹھاک ہوسن۔ ویور، اے ٹریکٹر لڳا کھڑا ہے۔ ہک میں ہک چیز نوٹ کیتی ہے، اے ݙیہدے پئے ہو، اے ٹریکٹر جیڑھا ہے نا پھٹا مریندا ودے، لیکن انہیں اچ ہک وݙی کمال دی چیز میں نوٹ کیتی ہے۔ اے ݙیکھو ہݨ اوتلے تک ویسی پیا، ٹریکٹر کوں گھن ویسی کلٹی تک، اے ہݨ ولا پھریا آسی پچھوں تے۔ اے وݙی کمال دی چیز ہے۔ اے ݙیکھو، اے ہݨ ریورس کریندا پئے۔ ویور، اے ہݨ ݙیکھو پچھوں تے آندا پئے۔ انہاں عقل ݙیکھو، انہاں کوپر ݙیکھو، خدا ہے جیڑھا کوپر لائے کوئی بندہ استعمال کریندے۔ انہاں ہݨ کوپر چیک کرو، اے ہݨ ولا پچھوں تے ول ہے۔ ولا پھٹا جیڑھا ہے نا بھر ویسی۔ اے سے مالک کھڑے نے ݙیہدے ہوئے، ݙیہدے پئے ہو۔ اے مالک ہی ݙو وچ کھڑن تے، لیکن ٹریکٹر والا ہی اپݨے کم کوں چھکی پئے۔ اے ویسی ہݨ ولا پچھے تے جیڑھا ہے نا گݙی ریورس گھن آسی۔ اے مکمل پھٹے جیڑھا ہے نا، اے چیک کرو، اے ایویں گھیل ڳئے مٹی کوں۔ ویور، ایکوں چیک کرو، انہاں کم صرف چیک کرو تساں۔ میں یقین منو ݙیکھ کے کوپر پکڑ ٻیٹھا۔ ٹھیک ہے نا، انہی تساں کم ہی چیک کرائے، ہݨ پھٹا بھری وینے ویور۔ اے ہݨ مالک ہی کھڑے نے، اے ݙوہائیں ڈیزل ہی لڳدا پئے، ٹریکٹر تے گھنٹے ہی چلدے پئن۔ اے ݙو کھڑن تے مرکا، توجہ کرائے ذرا۔ اے ہݨ ٹریکٹر، ہاں، اے پہنچ ڳئے وے ہݨ۔ اے ہݨ ولا پچھوں تے ول آسی۔ اے پلاٹ تے ہی تھوڑا جیہاں توجہ کر ٻوائے۔ اے جیڑھا پلاٹ بݨیا پئے، کلٹی پھری پئی، انہیں اتے توجہ کرو۔ ہاں، شیر واپس آ ڳئے ولا، ݙیکھو۔ انہیں ذہن دا داد ݙیوݨی پوسی، ایݙے تے پئے پچھوں تے ول ڳئے۔ اے ہݨ بھری وینے ویور۔ ویور، مالک ہی کھڑے نے، 300 روپے لیٹر ڈیزل ڳیا کھڑے وے، اے ہی چیک کر گھنو۔ مالک ہی ݙو وچ کھڑن، سیاݨے بندے۔ بھئی ٹریکٹر والا جیویں سݨدے ہیں بھئی کوئی غلہ ملہ نہ مارے گھنٹے دا۔ اے ݙیکھو ویور، اے ݙو بندے ہی وچ کھڑے نے تے۔ اچھا ویور، اے ہݨ پھٹا پہنچ ڳئے، ولا پچھوں تے ول آسی، ݙیکھو ویور۔ ویور، انہیں اچ میں ہک چیز پکڑی ہے نا، اے ہݨ ݙیکھو، اے غریب دے ڈیزل ہی مالک دا لڳدا پئے، گھنٹے ہی مالک دے لڳدے پئن جیڑھا ہے نا۔ اے ٹریکٹر ݙیکھو ہݨ پچھوں تے ول ہے۔ ویور، رقبہ ہی پلین ہے، ہر چیز اوکے، ݙیکھو اے ٹریکٹر پہنچ ڳئے پچھوں تے۔ لیکن انہاں عقل اے جیڑھا کم نہیں کرنا، چلو، ڈرائیور دا نہیں کرنا پیا، اے مالک جیڑھے وچ کھڑن تے، انہیں دا تاں کوپر کم کرینے، بڈی تاں انہیں دی چڑھ تھیندی پئی ہے۔ اے ہݨ چدھارو جیڑھا ہے نا، ݙیہدے پئے ہو، اے جیڑھا رقبے دا بݨا پئے، اے ہݨ ٹریکٹر ہݨ جتھاں موڑ کڈھے نے، اݙو پھر کلوئی ڈبل چکر تے ہی مطلب ہے آ سڳدا ہے، پھٹے کوں جیڑھا ہے نا پھیر سڳدا ہے۔ ایں ریورس the time انہیں دا مفت تے پونا پئے، ڈیزل مفت تے پونے پئے، ایویں گول چکر نال ہی پھٹا ݙے سڳدا ہے نا۔ لیکن اے جیڑھا ہے نا، ول آنے پچھوں تے ورا ریورس کرینے، ڈیزل سڑدے، تقریباً منٹ لڳدن اتے۔ اے ہݨ ݙیکھو، اے فضول اچ ایویں چکر پھیری وینے، کوئی نہ کم ہی کوئی نہ، اے چدھارو چکر ہی ݙے سڳدا ہے، لیکن ایں غریب دا اتنا کم نہیں کرنا پیا۔ مالکیں کوں میں ݙسے، میں کہ اے تاں ایں کم کرنا کھڑے، اے کیا سین ہے؟ اے نتھو دے اللہ پاک خیر پیا کرے۔ انہیں کہ نہیں، بس ٹھیک ہے، ایویں نے۔ اوئے رقبہ ہی چاچا ٹھیک ہے، ہر چیز ٹھیک ہے، انہیں باوجود ہی تساں ٹریکٹر ہی چلائی پئے۔ آنے ڈرائیور ایویں آہدے نہیں، صحیح ہونے۔ چاچا خدا دا نام منو، تساں آپ ݙو بندے وچ کھڑے ہو تے واتی تہاݙا جیڑھا ہے نا، اتنا دماغ کم نہیں کرنا پیا۔ تساں کم از کم آکھو تہاݙا ڈیزل سڑدا پئے، گھنٹے لڳدے پئن، یار توں چدھارو چکر ݙے۔ چلو زمین دے لیول the مسئلہ ہونے، ٻئی ڳالھ ہے، زمین ہی اوکے ہے، ہر چیز کلیئر ہے، لیکن ٹریکٹر ولا پھردا ہے نا، ڈرائیور ایویں آہدے ساکوں اتنی سمجھ نہیں آندی۔ یار خدا دا واسطہ ہے یار، سن 2023 لڳ ڳئے، تساں کیڑھی دنیا راہنے پئے ہو؟ امید کرینا ویور ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب، بیل آئیکن کوں آل تے لازمی کرݨا ہے۔ بقایا پاکستان دے حق وچ دعا کرݨی۔ اللہ پاک انہیں دے جیڑھا ہے نا ذہن تھوڑا جیہاں کم کرݨ دی انہاں کوں توفیق عطا فرماوے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو ویور، اللہ حافظ۔